درود تماشاگر عزیز تلویزیون سفینه، برنامه دوست داشتنی میآموزیم را حالا پیشنهادی شما میگردانیم تا به امروز در بین آنقدر موضوعهایی که ما اختیار کردیم، آنقدر هنرهایی که ما آموختیم، البته هیجان بخشترینش امروز می باشد، زیرا ما امروز اختیار کردیم که آموزیم هنری هیکل تراشی را و به سبب در نزد این هیکل نیز نایستاده ایم، زیرا این را ما توانستیم در مدت یک چند لحظه خود آفرینیم. باور نمیکنید، تماشا کنید برنامه را و ببینید که چگونه نازکی های خاصه دارد هنری هیکل تراشی. دوستان، علاقه ما اساس را با آموزگار هیکل تراشی جوان که طول 5 سال است در دانشگاه دولتی صنعت تصویری و دیزاین تاجیکستان فعالیت میبرند خوشدل خدایاربکوف آماده کردیم و هنگامی آماده کردن یک چند چیزها را علاقه به ما آموزانیدن. سلام و درود یک بار دیگر. و علیکم برسون، درود بر شما. و یک بار دیگر میگفتید که اساس از چه ها باید عبارت باشد و یا چند خیل می شود بهره بینندگان نیست؟ حاضر ما نیم پیکره میسازیم. یتودیا میشود، یعنی که تو گردن ما اول قالب، یعنی که قالب اساس دارد. اساس این تا کرسیشه، دوم این اساس چوب اساسی، یعنی که قالب اساسی. ما از کاغذ امروز توانستیم که اساس رو تیار کنیم و حالا باشد شروع میکنیم. ما گل داریم، یعنی گل تیاره که گل در خلطه پوتیلینی نگاه داشته شد که وقتی که نمی و بسیارتر، یعنی که دم خورد، وقتی که بسیار ایستاد که باید خوبتر میشد، یعنی که همون ملایمتر و دیگر چسبانده میشه. شروع میکنیم. عموما هیکل تراشی با یک چند محصولات اجرا کرده می شود. گیل، پلاستیلین، باز هم دیگر گچ هست یا که سنگ. امروز ما اختیار کردیم که از گل استفاده کنیم، چون که خودی استاد همین گونه ابراز داشتم با گل کار کردن آسان تر است، نه؟ تستر میتونیم به سامان رسیم. وقتی که با محصولات، یعنی که گل سومنی میگیم، پلاستیلین و بسیارتر چسبانده می شود. یعنی که گل اساساً در گرگیریم دوره سنگ با گل ساختگی، یعنی که همین خودی گل چیز اساسی، یعنی که محصولات اساسی هیکل تراشی حساب میشه. و عموما آن نفرانی که نو کار را شروع میکنند، آموزش را شروع میکنند، با گل سر میکنند. بله که آسان‌تر، این خودش با گل اگر کار کنی خوبتر، ذوق‌تر میکنه. دیگر محصولات ساختمانی و دیگر یعنی ما گل میگیریم. هم خیلی کم کم باید چسبونه. اساساً باید تگش یک قبطه یعنی بینکی در دست نمیچسبه. دوام میتیم، یعنی که تو بونو پر میکنیم. عموما تا آغاز برنامه هم خیلی سوال کردم که چند سال باید خوانند، آموزش کنند اون نفرانی که میخوان هیکل تراش شوند. گفتند 6 سال. یعنی به مثل دکترانه تمام قسمتی انسان را می‌آموزند، طبیعت را. هیکل تراش خود آناتومی پلاستیکی باید خواند، حتی استخوان بندی، همه استخوان، هم موشک، هم پوست می‌آموزیم. برای همون هیکل تراش باید اول رسام شدن در کار. دوم این آناتومی اساسی، باید آناتومی هم حیوان هم انسان باید آموزد. یعنی در اینجا که 4 سال تحصیل میکنند، اون نفرانی که من به اینجا میبینند یکی اساس باید داشته باشند، یعنی قبلا خوانده باشند و یا خود تحصیل آموزشی خود را باز هم ادامه دهند پس از ختم نیست، حتی تا اینکه یک هنرمند خوب شوند.
اگر خودتان کار کنید مستقلانه یک کار رو که نه اونقدر مثلا دشوار است گوییم و یا حجما کلان است طولی چقدر وقت پره به آخر میرسونه؟ وقتی که ما یگان کار میکنیم در مدت یک هفته تیار میشه. ولی که هیکل‌تراشی چند قسم دارد. مثلا ساختن مدل و یک دو سه روز دوام میکنه. بعد وقت قالب گرفتن در کار. بعد قالب او را به یگان محصولات دیگر گذراندن در کار. خود یعنی که گل این محصولات برای فقط ساختن استفاده میشن. پیش از این پروسس زیادتر میباشه. بله. خود در نمایش گل مانده نمیشد و مثلا میکفد و قاق که میشد در درونش چوب است خودش غنجوش دیگر خیلی میشد وقتی قاق میشد خشک میشد غنجوش حجما دیگر میشد اما وقت در درون چوب و نمیماند بعد اما کار کفیده میگیرد. حاضر انا ببینید برای چی من گفتم آناتومی پلاستیکی در کار حاضر کلای انسان کدام شکل داره؟ کلوله نه تخم شکل. تخم شکل یعنی که تخم چپنه کدام طرف روش میکنی؟ این کار شما کار من نیست. طرفی بیننده بیاید رویش رو نه این تاب میخوره برای که کدام طرف کار کنی وقتی که کدام طرف کار میکنی مثلا رو کار کردی رو باید طرف شما باشه. رو همین جا. حاضر رو شما همین طرف کردید. مثلا دوزیر ما اول کاسخانه انسان میسازیم. نه بینید دوزیر. نمی طرف رو میشه. نمی استخوان‌های روی. یعنی این بینی؟ اینجا دا بینی میشد. این پیشانی و این جای چشم. گمان نمی‌کردم که برای ساختن رخساره ما استخوان‌ها را باید به اینا گیریم. یعنی فکر می‌کردم که چی گویم به یگان ساختن استخوان و فقط این چهره انسان را می‌سازند. عجیب. برای ما که آناتومی پلاستیکی اساساً برای هیکل‌تراشی لازم است. و لازم است. نه مثلا لازم پشت سر. انا نگاه کن برای که هر دو طرف روی انسان برابر ما مجبوریم خط اساسی میگذارونیم چه خیلی که در قلم کشی هم است شما تجربه داریم بله انا تقسیم میکنیم چه خیلی که تناسب انسان ببین که من با سه تقسیم نیم دیگر مونده انا ببینید که ما هموار میکنیم انا بین اما برجستگی دارد در روی انسان این استخوان رخساره انا این طرف با کم بودی دارد با علاوه کردن
و در زیر گردنش نیست یک برجستگی هست؟ озир барҷастагӣ ҳасташ. озир мо камтар кормон камтар композитсионӣ мешавад. Яъне ки тоб хӯрдагии сар, нигоҳ кардагии ягон тарафи дигар. Яъне ки кор кунем ки кормон хубтар шавад. Чуноне ки одам ягон тараф нигоҳ кунад, худи ҳамон раги гардан ҳар хел мешавад. Яъне шакли худ мушакҳои гардан шакли худ дигаргун нигоҳ. Яъне тобхӯрии мушакҳои гардан инҷо мушоҳида мешавад. ҳаҷми асосӣ муайян шуд. ҳозир ба нозукҳои рӯй. Яъне қисмати ҷолибтарини барнома гуфта метавонем, чаро ки новаста асос агар ин чиз ба ҳисоб равад ҳам, вале барои айнан тасвир кардан, ҷойгир намудан, ҷойгир шудани чашм, ёфтани характери ҳамон инсон диққати махсус талаб карда мешавад ва ҷолиб низ мебошад. асосӣ яъне ки ҳатман бояд донишҷӯ, яъне ки мо агар гирем донишҷӯ бо асосан то ҳамин қисмат якум рӯз ё ки кори асосӣ бояд ҳамин қадар буд кунад. баъд ки худи шурӯъ кардани нишон додани характеру дигар чизо ин муддати дароз мекунад. Масалан ки вай 2-3 рӯз як чашмаш кор мекунад, яъне ки бояд монанд шавад. камтар нам додан дар кор, об додан ки вақте ки ҳозир боду ҳаво камтар гарм истар қоқ мешавад. ва дар он ҷо мо қисматҳои рӯи инсонро дидем, гӯш буд, бинӣ, яъне ки инҳоро низ алоҳида меомӯзонеданд дар дарсҳо. Дар дарс масалан шакли яъне ки инсон қаду баст сохта агар шавад, ҳатман як ҳафта ё 2 ҳафта шакли асосӣ ёфтан дар кор, баъд як ҳафта ё 2 ҳафтаи дигар ба нозукҳо шурӯъ мекунад. Яъне ки дар вақти дарс бисёртар, яъне ки мо донишҷӯда вақт ҷудо карда мешавад ки ҳар як донишҷӯ бояд ковад, нозукҳо ёвад. Яъне бубинед ки иҷода мо ҳамчун як пирамид мо бояд ҳамин рӯз тасвир кунем, тайёр кунем. Яъне бубинед ҳамаи андозаҳо, яъне ки таносуб, ёфтани ҷои гӯш, сар шудани мӯй, яъне ки мо камтар дигар чуноне ки дидестед ки мо аллакай гӯшҳо ҷойгир шуданд. бубинед ки мо бо андоза мегиранд ки яъне ки гӯш, яъне ки аз иҷодҳои иҷода ҳамаша як чиз бошад ки нестае ки як гӯш пеш биёду, як гӯшаш қафо, баъд ин нуқсон ҳисоб мешавад. Яки нозукиҳо, яъне худи ҳайкалтарошӣ дар ҳама чи ҳаст. ҳозир ҷои асосӣ ҳозир бинӣ кор кунем, баъд даҳан, баъд чашмо. ҳозир нигоҳ кунем куҷое ки камбудӣ дорад. мана ин тараф манаша хушрӯ, ин тараф камтар чӣ омадагӣ норасоӣ дорад. амора пур кардан лозим.
با هر یک دست کردن گل علاوه نمودن الکی میبینیم که به موی سفید تبدیل یافته ایستاده است. لب پایانگیری ببینید که در یک شکل آمده که ما حتی میگی که این سینوسورش رفته است. رفتگی با یک سینوسور رسیدگی. بله. پوره نیست حالا لیکن علاقه معلوم است. اسکنه ها نیز هستند برای این که برای چخور ما بسیارتر اساساً با دست کار اسباب هیکل‌تراش این دست است. یگان اسباب دیگر نه. دست اول بعد دیگر یعنی که بعضی چیزایی که کمک میکنن. یعنی کمک رسانن دیگره. یک توقی توجکش کنیم خوبتر میشد. در بین قدر کارهایی که شما اجرا کردید یگانه کاری که در این قدر وقتی تیز به انجام رسیدن؟ بله یعنی که همچون یک احساس خوب بود. یعنی که ما با یک ذوق خوب یعنی که با انرژی دقیق یعنی که زیاد کار کردیم. امروز یک نیم پیکره یک موسفید تاجیک امروز حاصل شد. ولی درست است به ما نیز بسیار هم احساس فرحمندی بخشید و یک جهان غذای معنوی هم بخشید. ما بسیار چیزها را آموخته توانستیم. به شما تشکر زیاد که وقت جدا کردید و در این قدر مدتی گویم کوتاه به ما آموزانیدید که چگونه نیم پیکره ساخته می شود. سلامت باشید. دوستان خود شاهد بودید که چگونه ما در مدتی کوتاه توانستیم یک نیم پیکره را سازیم. تشکر باری دیگر. سلامت باشید. خانه آباد باشید عزیزان. خیر.